بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الفلق من شر ما ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم وصل ثلاثنا بما قرأناه بالقرآن العظيم. هذه هدية واصلة ورحمة نازلة نقرة شاملة منا إلى حضرة سيدنا ونبينا وحبيبنا محمد صلى الله عليه وسلم وإلى حضرات أرواح أصحاب البدريين واليهوديين والخندقيين والهنينيين والهديبيين والتبوقيين والخيبريين وسائر الصحابة كلهم أجمعين. اللهم إلى حضرات أرواح كل خير كلهم يا رب العالمين. وإلى حضرات أرواح ومن من قريبائنا إنما كانوا يا رب العالمين. اللهم زد لهم شرفا على شرفهم وفضلا على فضلهم وكرامة على كراماتهم وجاها على جاههم وعزا على عزهم يا رب العالمين. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين. اللهم انصر جيوش المسلمين. اللهم دمر أعداء المسلمين. اللهم دمر أعداءنا وأعداءك وأعداء الدين. اللهم دمر أعداءنا وأعداءك وأعداء الدين. اللهم انصر جيوش المسلمين. اللهم سلم المسلمين الفلسطين. اللهم سلم المسلمين الفلسطين. اللهم سلم المسلمين الفلسطين. اللهم سلم المسجد الأقصى. اللهم سلم المسجد الأقصى. اللهم سلم المسجد الأقصى. اللهم اجعلنا من أهل الجنة ولا تجعلنا من أهل النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم يا فلسطين مسلمين سلامة الكرم الله നീ രക്ഷ നൽകണം അല്ലാഹ്. നീ എല്ലാവർക്കും ഉള്ള കഴിവ് നൽകണം അല്ലാഹ്. പിഞ്ചോമന കുട്ടികൾ പിഴഞ്ഞു കഴിക്കുമ്പോൾ അല്ലാഹുവിലേക്ക് ആഹാരം എത്തിക്കണം അല്ലാഹ്. ഭക്ഷണം എത്തിക്കണം അല്ലാഹ്. മരുന്നുകൾ എത്തിക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഒന്നിനും കഴിയാതെ വിഷമകരമായ വർഷങ്ങളോളമായി കഴിയുന്ന ഫലസ്തീൻ മുസ്ലിങ്ങൾക്ക് നീ സലാമത്ത് നൽകണം അല്ലാഹ്. അവരെ ശത്രുക്കളെ മനസ്സിൽ നീ ദയവെടുക്കണം അല്ലാഹ്. അവരെ ശത്രുക്കളെ മനസ്സിൽ മുസ്ലിങ്ങളോടുള്ള ദയവെടുക്കണം അല്ലാഹ്. ആ ശത്രുക്കളെ നീ വെറുക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ അവരെ നീ കീഴ്പ്പെടുത്തണം അല്ലാഹ്. അവരെ നീ പരാജയപ്പെടുത്തണം അല്ലാഹ്. ലോക മുസ്ലിങ്ങൾക്ക് സലാമത്ത് നൽകണം അല്ലാഹ്. ലോക മുസ്ലിങ്ങൾക്ക് സമാധാനം നൽകണം അല്ലാഹ്. ഫലസ്തീൻ മുസ്ലിങ്ങൾക്ക് സലാമത്ത് നൽകണം അല്ലാഹ്. സമാധാനം നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ എല്ലാം നിലക്കുമുള്ള ശുദ്ധിയെ നൽകണം അല്ലാഹ്. അവരെ സഹായിക്കുന്നവരെ നീ അഭിനയിപ്പിക്കണം അല്ലാഹ്. പഠിച്ചവനെ മനുഷ്യർക്ക് ഒറ്റക്കെട്ടായി നിന്ന് ആ ഫലസ്തീൻ മുസ്ലിങ്ങൾക്ക് വേണ്ടി ശബ്ദിക്കാനുള്ള ഭാഗ്യം നൽകി ആ ശബ്ദം വെക്കപ്പെടുന്ന ശബ്ദമാക്കണം അല്ലാഹ്. അതിനുവേണ്ടി നീ രക്ഷ നൽകണം അല്ലാഹ്. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة